السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لوليه والصلاة على نبيه، والوزن والعدل والفضل والنظم والعظم بالجزم، بوحدته بكبريائه بسلطان وبإعلان وبإتقان وبإيمان وبيان في فرقان، وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحدة موحدا بوحده وحيدا وحدا بلا مدد وجدد ونسب ووصف في الكمال، لا شريك له ولا نذير له ولا مثل له ولا مثال له ولا وزير له ولا مقارن له ولا مكاذب له ولا مداني له ولا مضارع له، ولا جلد بلد ولد جسد رسو جزو ونزو وأزم له، ولا جذب وصف أي بكى بيت خصم له، ولا مقارن له ولا مكاذب له ولا مداني له ولا مضارع له ولا مناذر له. ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، من يشرك في ذاته وصفاته وعاداته وآياته أو يتبرك بغيره من نبي وولي وتقي ونقي ونسيم وحسين وجميل وصغير وكبير فعليه الخسران والقبال. ثم نشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا مؤيدنا مخدومنا مهضومنا معصومنا مقصومنا مقصودنا أجدر الخلق جديرنا أعظم الخلق وأشرف الخلق وأحسن الخلق وأجمل الخلق وأكمل الخلق وأنور الخلق، من الحسن والصدارة والبلاية والحكاية والعناية والهداية والأمانة والإمامة، أعلانا وأجلانا وأتقانا وأزهدنا وأرفقنا وأخطرنا وأكبرنا، أحمر أنور أجدر أطفل أوثق أنور أجمل أكمل له. ثم نشهد أن حبيب ربنا وصمدنا محبوب جدلنا ونزلنا ووصلنا إيماننا مبين فرقاننا هادي سبيلنا رونق جدراننا، هو عدوة نظمة قدوة رطبة أسوة حسنة، وبدلائله القاهرة الغالبة الظاهرة الباطنة صعد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى، ثم دنا ثم دنا ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى. السلام عليكم ورحمة الله وبركاته. মাশাআল্লাহ। আমাদের বিচারক মণ্ডলী জনাব হাফেজ নাসিম সাহেব এই খুতবা শুনে খুবই মুগ্ধ হয়ে আমাদের কি নাম আমিরুর রহমানকে 500 টাকা হাদিয়া করেছে। মাশাআল্লাহ। এরপরের প্রতিযোগী